ليسن كان بيحسها واش شرعي ضرر الشيز كي قشها واش شرعي ضرر شركة كالصويد انت ما هدا او ليسن سيدتها او ليسن عصب لسوسي اي سوق عن سارين وسيركا كحيين كمعدن تيتا مرتو يني كم اذا حويان شعب كريس ومال لا نمض حلقة ميضة ايقو سوق عن سارية وروح حويان مدحليت كي حكومة دا مصبح ورد ماضي بقول عش واح كير باهري بسم الله الرحمن الرحيم ان مدوين كودن بيهي وصاردا معدن تيتا مرتو وحي ودي خلاف تيقاميد وكوصا بسن معدن تقوبل كستناك كنت يالكا وحكيت تحال دا دو خطرة oo ku saabsan macdanta oo sifooyin sharci daraa shirkadaha sifooyin sharci daraa liisana loo siiyay ayalka dadka shacabka ee Soomaaliland ku dhaqan ay boob iyo waxa weeyaan maxay ahayday ay ku hayaan runtii muddooyinkii u dambeeyay ambaantii muddaxileedkan u soo dhawaaday xukuumadda Musabbiixi wasaaradda macdanta waxay bilowday in ay sifooyin sharci daraa ay ku bixiso liisana sharci daraa waxay bilowday in ay dadka macdantoodii iyo deegaankoodii ay shirkadaha ajaniba intay liisana soo saaray soo booban iyadoo ay khatar amni iyo mid caafimaadba ay ku jiraan gobolka Sanaag wuxuu caan ku yahay ama hodan ku yahay waa macdanta kala duwan ee dalka waxaan ognahay muddooyinka u dambeeyay cabashada weyn ee shacabka reer Soomaaliland ee deegaanka ama gobolka Sanaag ku dhaqan ka soo yeeraysey oo ku saabsan muranka macdanta oo waliba shirkado waxa weeyaan maxay ahaydeen sifo gacan ku rumisa loogu siiyo liisano shacabka ku dhaqan gobolka Sanaag waxa soo weyn ugu cabanayaan shirkado ugu wataan dad ajaniba shirkado dhawaan u la siiyo liisanada oo dhamaantood ka hor imanaya xeerka macdanta ee wasaaradda macdanta ee horta ku dhaqanto xeerkaas wuxuu sheegayaa inaan liisan la siin karin inaan waxa weeyaan maxay ahaydeen aan sifo sharci darro liisan loo siin karin shirkad amba cid aan dadka deegaanka amba bulshada heshiis lahayn degmooyinka amba magaalooyinka ka cabanaya gobolka Sanaag waxaa ka mid ah Karin Caadood, Karin Xaad iyo Ceel Dibir iyo Mayd runtii dalka dad ajaaniba oo cadaana oo aan wax iskaafa wadan amba wax ciidana wadan baa loo diray dadka shacabka deegaankaas amba magaalooyinka aan tilmaami joogaana way iska soo saareen waxay taasoo ka dhigan tahay in la doonayo in la abuuro khilaaf in la doonayo in la abuuro isku dhac dadka macdanta deegaanada ku nool iyo shirkadaha macdanta qodanaya ee halkaa joogay inay isku dhacaan halkaana laga xoqo nambar ah in dadkaas iska hor yimaadaan waxaan cod dheer ugu sheegaynaa shacabka reer Soomaaliland meel kasta ay joogaan boqol ka cishe u haray ama 59 ka cishe u haray xukuumadda Musabbiixi liisanka bixisa waa sharci darro heshiiskay gashaa waa sharci darro shirkad kastoo idin timaada oo liisan sidata oo liisan cusub la soo siiyay waa diida ha aqbalina waa sharci darro waa boob waxa weeyaan waa bareer cad oo ay dadka lagu boobayo hantidoodi iyo macdantoodi waxaan ognahay maanta meel walba oo ka mid ah Soomaaliland oo macdan laga qodo ama macdan lagu sheegay inay dadka deegaanka iyo dadka macdanta doonaya ay iska hor yimaadeen oo is haystaan waxaas oo mas'uuliyadeeda ah waa wasaaradda shaqadii qaranka loo igmaday baal martay waa wasaaradda ayidii boobka iyo dhaca qayb ka ah waxaan la soo wasiirka soo jeedinayaa.
وحاران وبادل وبوب عد حكومة مصبحة أي وضع أي دون سنة كوبا سياسة كعشاء هري معدن تطلق إن ديدان إن أسكس صارتان إن أسكس صارتان ديدان وحوي أنا أنت أسي وحكلوه ترتا خطر وين أو آخر خطر عافي ما كيم كذا لقبو فينا يو وحوي ما لها معدن تلاقيها لي وحكينا سا خطر عافي ما حنون عند ودي سال هلي دونين بكينا سا رنتي وحلا يعني وضلكم حلي هاي وحا لا سحي حيرك حيرك معدنت حيرك سوي حشيقي يا سفوين كلو بحيا اللي سنلا لما انتود وحي كهري مادين وسارد معنت يعتبرتو حيرك وكهرتم حيرك معنت وكهرتم وين لات كمرد قنتو وين تشبس وحوي و ودستور تشبين وحير تشبين وانا حوي قف شرعيه ومدى الشعب كرسو ما لا كشيء وسارداس قضبده تشبيسي وساردو وحكم إذا قضب كصدح التمناد قضب كسجالات قضب كتمناد يقضب كسديدات الحير كمعدنت لما أنتود وحويا وحسعد الشيقية سفها دتك الديجان كنا المعنت لقيها لي الشركة ذا اللي سنة اللي سيقول الحياة لما أنتود ويتشبيسي وساردو أنت واحد من شعب كريسو ما لقوا باقينا مع شعب كريسو ما لقوا نسوت شيدينينا حكومة المصبيحي وقت يدور لما إعادة ستي إن مالو والبميل دبكو قبطه إعادة ستي إن مالو والبميل حوضه إن الشعب كا رئيسو مالي لان قرد دبل سهودي بتو وحن الشعب كا رئيسو مالي مشيقنا إنا كدك دوناتان إنا نبتقلينا إلى شتان إنا وحكا سفكا صوش شرع درالي اللي مادو إنا دو حوية المحاية دا كهرتي مادا وديدان بقول عشاو هري بقول خا عشاو هري وحوية وحي دوني سا إنا هنتدينا يرسوس كينا دلقل قوب بيرا بوبتو وحن يدكدقينا وأنا أقول لك أن الحكومة المصبحية أن كل قناة تسفك السوشيال على كهر منايا أن كل قناة تسفك السوشيال على مدة كهر كينيا كنت أقول كده أن بقول كنا عشان هذا إحنا قادر سومالي الآن وين أركتي وحد وحوي نص وقبة تاني ينتي هجر دامات وقي سنكري سين ينتي دبات وقي سنكري تو وسو قي ستين شعب كام مساكين تايا دول مجيء باب كيو مصوماس وقا كودشين ورمان تبحوي أن تلا سعاش كعشان هذا المدار هي اللي بتجيك تجا والله إني وأنا تكتان كم مصبيح تجي ساكون بنو دوا كوا بريسنا لكن واحد معناه إنك نص ما نسا ما شرته وحكي كل شيء وش عبقر الصومالي مصبيح هو كلا تجا شعب عبقر الصومالي مصبيح هو كلا تجا مصبيح لحد سنة تضبط سنة ذلك هاي شعب عبقر الصومالي لأن واحد قارن مال أنا ولي يود قارن رشدي يدي لدي يهرو مركي يصدق سنة كسر نالونيين تبي ونقطة رجلان وحويان محيط يا شعب كريس مالان ومصبيحي حكومة دي سكوريدين مركا يسافر كوب حي وتجي جولا بريجو وحيلات هاي نحن وح معناه بورنا شريس مالان أول لي هاي أنا شرين ما شاء الله سود وهذا لجان كات شركة التلسوم محمل وحي كود دياريسي أديج إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سكر جولا هين وغوتشي وإيشا بليك تيدا أنتو سوق لنا يو هذا البرجم هاجر لإيكو استعمال سوشيال ميديا كنا داوا ورركا عيارها إيو أونلاين جيمزكا هدبا محمل صوغ الشقور جاجا حفيز كاجا إيو جوب تاد الشقو فضلا نجلسو حديد نمبر كجابن 121